تعقیبات نماز ظہر، یہ دعا نماز ظہر کے بعد پڑھنی چاہیے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، لا الہ الا اللہ العظیم الحلیم، لا الہ الا اللہ رب العرش الکریم، الحمد للہ رب العالمین، اللہم انی اسألک موجبات رحمتک وعزائم مغفرتک والغنیمۃ من کل بر والسلامۃ من کل اسم، اللہم لا تدع لی ذنبا الا غفرتا، ولا حما الا فرجتا، ولا سقما الا شفیتا، ولا عیبا الا سترتا، ولا رزقا الا بسطتا، ولا خوفا الا آمنتا، ولا سوءا الا صرفتا، ولا حاجة هي لك رزا ولیا فيها صلاح الا قضیتها، یا ارحم الراحمین، آمین رب العالمین۔ ایک دوسری تعقیبات جو نماز ظہر کے بعد پڑھنی چاہیے، اللہم ان عظمت ذنوبی فانت اعظم، وان کبر تفریتی فانت اکبر، وان دام بخلی فانت اجود، اللہم اغفر لی عظیم ذنوبی بعظیم عفوک، وکثیر تفریتی بظاہر کرمک، اقمع بخلی بفضل جودک، اللہم ما بنا من نعمت فمنک، لا الہ الا انت استغفرک و اتوب الیک، اللہم صلی علی محمد و آل محمد۔